وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين۔ اللهم ارزقنا زيارة الحسين عليه السلام، وفي الآخرة شفاعة الحسين عليه السلام۔ اللهم لا تفرق بيننا وبين الحسين، واجعلنا من الباقين في عزاء الحسين۔ اللهم انشرنا تحت لواء الحسين۔ اللهم أدخلنا الجنة من باب الحسين۔ يا رب الحسين، بحق الحسين، اشف صدر الحسين، بظهور الحجة القائم عليه السلام۔ اللهم صل على محمد وآل محمد، عجل فرجهم قائم آل محمد، بآواز بلند صلوات۔ اللهم صل على۔ ڈھیر سارے احباب ٻیٹھے ہو، صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، مل کے بآواز بلند صلوات۔ دعا ہووے تاں نوکری دا راز کیتا ونڄے۔ دور دا سفر کیتا ہے، تہاݙا مہمان ہاں، مگر بانی دی حیثیت نال ہی نوکری ہے۔ دعا ہے مالک میرے بھائی دے عزت بخت وچ مزید اضافہ فرمائے، مرحومین دے مالک درجات مزید بلند فرمائے۔ حاضرین مجلس دے جملہ مرحومین دے، بالخصوص میری والدہ محترمہ دے مالک درجات مزید بلند فرمائے۔ کہیں عزادار کو اتنے تک موت نہ آوے جب تک بھیݨ تے بھرا دا سوار نہ بݨے۔ بغیر ہی کسے انتظار دے میرے توں پہلے مولا دے ڈھیر سارے عظیم مداح پڑھ ڳئے۔ میرے بعد منبر پاک تے مولا دے ڈھیر سارے عظیم مداح تشریف فرما۔ گرمی ضرور ہے، لیکن کربلا توں زیادہ نہیں۔ میں تہاݙا ہک لمحہ ضائع نہیں کیتا۔ عزادارو، ݙکھ میں اوں سیݨ دے بݨین جیڑھی کربلا دے بعد نہ چھاں تے ٻیٹھی ہے۔ آباد رہو، آباد رہو۔ جئیں نہ ٹھنڈا پاݨی، دعا فرمائے۔ اصغر دی ماں، امراء القیس دی دھی، بھائی منظور جی، بھائی منتظر، اے او غریب ماں ہے، میں کہ او غریب ماں ہے، جئیں اکھاں دے نال پتر دی قبر بݨدی ݙٹھی ہے۔ آباد رہ جاندی ہے۔ جئیں پتر کوں قبر اچ لہندے ݙٹھے۔ جاندی ہے عزادارو، جئیں پتر دی قبر مٹیندی ݙٹھی ہے۔ ہݨ سارے مل کے ہے چا کڑے، جئیں اکھاں نال، نیزاں دے نال پتر دی قبر پٹیندی ݙٹھی ہے۔ آباد رہو علی دیاں دھیاں راس۔ میں تاں تہاݙا ہک لمحہ نہیں ضائع کیتا سا۔ بسم اللہ سائیں۔ اکھاں دے نال، نیزاں دے نال پتر دی قبر پٹیندی ݙٹھی ہے۔ پتر جیندا کربلا سم ڳیا، دھی بابا ٻلیندے ٻلیندے شام سم ڳئی۔ کوئی ایسا گھر نہیں جیکوں موت نہیں روایا۔ کڑیاں وچھدیاں دو، ہک مرداں دی، ہک مستوراں دی۔ جݙاں اجڑ کے ولدا ہے نا سجاد مدینے، سجاد دے گھر وچھدیاں ترے کڑیاں، ہک مرداں دی، دو مستوراں دیاں۔ قدیمی عزادار ٻیٹھے ہو، کچھیے کرو میرے تے سوال، شام وچوں بچ تاں تھوڑیاں آئیاں ہن، وت دو کیوں؟ عزادارو، باقی ساریاں ٻاہون ہا چھاں تے، اصغر دی ٻانہہ ٻاہندی ہئی دھپ تے۔ ݙو قبراں بݨا ٻاہندی ہئی، ہک تے لکھدی ہئی اصغر، ٻئی تے لکھدی ہئی معصومہ۔ آسمان نال لکھ کے رو کے ڳل ہک آہدی ہئی، تہاݙا جرم تاں کوئی نہ۔ آباد رہو علی دیاں دھیاں راس۔ اتنا ہی چاہندا، چھوڑ اتنے سارے لفظ۔ مختار دی شاہی آئی۔ قاتلان حسین کوں فنار ٻیٹھا کریندے۔ ایݙا حرملہ کمینے دے سامݨے آیا نا۔ مختار آہدے کمینہ، جیندا 18 سالاں دا مارن ہے، ماء اوہی جیندی ہے۔ عزادار، مختار آہدے جیندا 13 سالاں دا جیندا ہا تے گھوڑے بھڄ ڳئے، ماء اوہی جیندی ہے۔ کیݙے ظلم نال مارن ہے علی اصغر کوں، جیندی ماء اڄے تئیں نہ چھاں تے ٻہندی ہے، نہ ٹھنڈا پاݨی پیندی ہے۔ قدیمی عزادار ٻیٹھے ہو، حرملہ جیݙا کمینہ ہئی نا، مختار آلے پاسے ݙیکھ کے آہدا، ہیں مختار، سچ ݙسا، اڄے اصغر دی ماء جیندی ہے؟ آباد رہو، آباد رہو، علی دیاں دھیاں، تھوڑی ذرا بسم اللہ سائیں۔ حرملے دا سر چا کے چھوڑ تے سارے لفظ۔ مختار مدینے آیا، دروازے تے دستک ݙتی ہے، رت رووݨ والا امام ٻاہر آیا۔ حالت کیڑھی ہے؟ کمر جھکی ہوئی ہے، ݙاڑھی سفید ہے، اکھاں چ رت ہے۔ سر ایویں زمین تے سٹے مختار تے سجاد ال ݙیکھ کے آہدے، مولا اینکوں ڄاݨدے ہو؟ امام فرمایا، چاچا مختار، انصاف نال ݙسا، بھراواں دے قاتلاں کوں کوئی بھلدا ہے؟ اے او کمینہ ہے جئیں میݙے 6 مہینہ دے اصغر کوں اوں ویلے تیر مارے جݙاں میݙا بابا پتر دا منہ پیا چمدا۔ آباد رہو، آباد رہو، اتنا ہی چاہندا، علی دیاں دھیاں توڑے ذرا بسم اللہ سے۔ رووݨ والے عزادار۔ امام فرمایا، منگ۔ امام فرمایا، منگ، میں سجاد عطا کراں۔ مختار آہدے، اپݨے واسطے کجھ نہ منگدا۔ میں سݨے اڄے دھپ تے ٻیٹھی ہے۔ ماء کوں آکھو چھاں تے ٻاہوے، ٹھنڈا پاݨی۔ امام ڳل سݨی، رت ودی سجاد دی۔ امام فرمایا، چاچا، حکم دی جھا نہیں، منت دی جھا ہے۔ او میݙی کنیز نہیں، او میݙی ماء ہے۔ میں ماء کوں ونڄ کے آہدا ضرور ہاں۔ رت ودی امام دی، اتھاں ہے جتھاں میݙی سئیݨ دھپ تے روندی ٻیٹھی ہے۔ پتر کوں آندا ݙٹھا ہے نا میݙی سئیݨ ماء جو ہئی۔ بی فرمائے، میرا لال اتھے رک ونڄ نا، توں اتھے رک ونڄ، اڳے نہ آویں، گرمی ݙاڈھی ہے، توں ݙاڈھا بیمار۔ بھلا ہوئے، بھلا میں پہلا وین پیا کریناں، چھوڑ ݙتن سارے لفظ۔ میݙی سئیݨ پتر دی حالت ݙیکھی ڳئی۔ بی بی آہدی، سجاد، سجاد، رت جو روندا ہے، وت کوئی نویں شام ہے۔ رت ودی ہے میرے مولا دی، رنا ہے حسین دا سجاد۔ سیدہ آہدے، اماں سجاد سوالی بݨ کے آئی۔ عزادارو، توڑی ہے آئی، سوال دا نام ہے کربلا دے بعد سجاد دا پہلا سوال ہے۔ رووݨ والے عزادارو، اصغر دی ماء آہدی، منگ میرا اصغر توں ہے۔ مرحبا، مرحبا، جلدی آئے، بسم اللہ سائیں۔ بی بی آہدی، منگ میرا اصغر توں ہے۔ بی بی آہدی، او میرا لال، میری حسرت نہیں، میرا اصغر کجھ منگے ہا، میں ݙیواں ہا۔ بی بی آہدی، منگ ساݙا عباس توں ہے۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ علی دیاں دھیاں راضی ہوون، بسم اللہ سائیں۔ اور رووݨ والے عزادار، سجاد امام ڳل سݨیے۔ سیدہ نے، اماں میں نہ منگدا، چاچا مختار آیا کھڑا ہے۔ بی بی آہدی، سجاد کیا منگدا ہے؟ سیدہ نے، اماں چاچا آہدا ہے، تساں چھاں تے ٻاہوݨا ہے۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، میرا ویݨ سݨیا ہے۔ چھاں دا نام ہے، میری سئیݨ اٹھی ہے۔ سجاد ال ݙیکھ کے آہدی ہے، ہک شرط تے دھپ توں ہائے اٹھدی ہاں، بھاویں زخم ہن وچ زخماں دے۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، اصغر دی ماء دی توں رت اکھیاں دی ہایا بند چا کر۔ مرحبا، بسم اللہ، میں نوکراں، میں نوکراں، میں نوکراں۔ میری سئیݨ پتر ال ݙیکھ کے آہدی، توں رت اکھیاں دی ہایا بند چا کر، میں ونڄ ٻاہندی آں چھاں تے۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو کچھیے، اور رووݨ والے سجاد ڳل سݨیے۔ سیدہ دے، اماں کیویں نہ روواں، موقع دی گواہ نہیں بھلدا، شام دے ملک دی ہائے او شہزادی، بے شام دے ملک او لڳی۔ ݙیو۔ منظر کئیں ݙٹھے؟ علی دی دھی۔ میری سیݨ سمجھے، میری بھرڄائی نہ مناں، میرا سجاد مر ویسی۔ جلدی دے نال میری سیݨ اصغر دی ماں دے کول آئی ہے۔ قدیمی عزادار ٻیٹھے ہو، بھرڄائی دے ڳل اچ ٻانہاں پاتیاں۔ علی دی دھی رو رو کے ٻیٹھی آہدی ہے، ݙکھاں دے راہندن، ہائے او ٹل ویندن، بھرڄائی لا تعداد۔ بی بی آہدی ہے، ایݙے اچے ویݨ نہ کیتے کر، او تیݙا پیکا گھر آباد۔ جیں ماتمی دی منت کیتی ہے، دھی علی دی آہدی ہے، مینوں ݙیکھ تاں سہی، او میں عالیہ ہاں، تھی ڳئی آں انج، او میکوں موت بھرا دی۔ بھلا ہووی، بھلا ہووی، مک ڳئی میرے حصے دی نوکری۔ اور آوݨ والے عزادارو، آخری ویݨ سݨیندا، اپݨے عزت والے بھرا کوں میں مرے واں۔ او ماتمیو، میری سیݨ بھرڄائی دے ڳل اچ ٻانہاں پاتیاں۔ بی بی آہدی، اصغر دی ماں، جیڑھے دھیاں والے ٻیٹھے ہو، بی بی آہدی، جنہاں دھیاں دے ماں تے پیو مر ونڄن، انہاں دھیاں دے پیکے کوݨ ہوندن؟ بی بی آہدی، بھرا ہوندن۔ بی بی آہدی، جیندے ہک ݙینہہ اچ نو مارے ونڄن، وت کوݨ ہوندن؟ بی بی آہدی، وت تاں بھرڄائیاں ہوندیاں۔ علی دی دھی اٹھی ہے، بی بی آہدی، من ونڄے، اڄ دھی سمجھ کے منگݨ آئی آں۔ میری سیݨ دا منہ کربلا ول پھر ڳیا ہے۔ ہکل مار کے آہدی ہے، اکبر دا بابا، او تیݙی بھیݨ آئی کھڑی ہے۔ بی بی آہدی ہے، کیویں ولاواں، اڳے ماں خالی ول آئی آں۔ بھلا ہووی، بھلا ہووی، مک ڳئی میرے حصے دی نوکری۔ ہک ہتھ فضہ بی بی، ٻیا ہتھ عالیہ بی بی۔ پہلا قدم چھاں تے نہیں آیا، منہ آسمان نال پھر ڳیا ہے۔ وفا ݙیکھ میری سیݨ دی، ہکل مار کے آہدی، اللہ، کربلا وعدہ کر رہی آں، چھاں تے ویندی آں، وعدہ نہیں رہندا، نہ ویندی حیا نہیں رہندا۔ آسمان لے کے آہدی، اللہ، میݙے ساہ مکا۔ پہلا قدم چھاں تے نہیں آیا، چھڑݨ لڳ ڳئی ہے۔ سجاد امام سر جھولی وچ پایا ہے، لب ہلدے پئین، ہولے ہولے ویݨ پیا نا، میری دھپ تے اقبال، او بݨاویں ٻچڑا ہووے کربل والے دا۔ بی بی آہدی، جتھوں گزرن دا۔ علی دیاں دھیاں۔ مومنین کرام، ذکر آل محمد بیان فرمیسوں، ذاکران محمد بحر المصائب مصور غم شبیر جناب آقا سید منتظر صابر آپ دے ذکر آل محمد بیان فرمیسوں، آپ توں بعد ذاکران محمد مصور غم جناب ذاکر حاجی رضا، انہاں توں بعد ذاکران محمد جناب ذاکر محمد رضا، انہاں توں بعد ذاکران محمد جناب ذاکر آکاش رضا، انہاں توں بعد جناب ذاکران محمد علی رضا شمشیر، انہاں توں بعد ذاکران محمد شہر رمضان جناب قلب عباس آپ بکھر، انہاں توں بعد ذاکران محمد جناب بحر المصائب مصور غم شبیر جناب ذاکر منظور عباس اویس، انہاں توں بعد ذاکران محمد قاری القصائد مصور غم جناب ذاکر سجاد حسین بلوچ، ذکر محمد و آل محمد بیان فرمیسن، ذاکران محمد مصور غم جناب ذاکر ضیغام عباس آپ بے نوری انشاءاللہ ذکر آل محمد بیان فرمیسن، ذاکران محمد سید سجاد حسین تصور بے نوری انشاءاللہ اپݨے وقت دے اندر ذکر آل محمد بیان فرمیسن۔ ويوم تبيض